سلام يا عز، سلام يا عز، سلام يا عز، سلام يا عز، سلام يا عز واغلى من سكن جدة، يا معجب بشعري ويا عاشق ابيات. لو قال عطني سمي يا ابوك ما رده، هذه حقيقة ترى ما هي مروات. سلام يا عز واغلى من سكن جدة، يا معجب بشعري ويا عاشق ابيات. لو قال عطني سمي يا ابوك ما رده، هذه حقيقة ترى ما هي مروات. ثلاث مرات اسوق العذر وترده، ما هي عوايدك تتجاهل الرسالات. والشي لا زاد حده ينقلب ضده، وعندي ما تجهل معزتك انت بالذات. ثلاث مرات اسوق العذر وترده، ما هي عوايدك تتجاهل الرسالات. والشي لا زاد حده ينقلب ضده، وعندي ما تجهل معزتك انت بالذات. ماني بعزن لا اقولك تحسده، هل فيك واقول ما فاتت برمات. لكن ما في شيء يوزم الصده، غلطة من المطبعة لا بدها تاتي. ماني بعزن لا اقولك تحسده، هل فيك واقول ما فاتت برمات. لكن ما في شيء يوزم الصدى، غلطة من المطبعة لا بدها تاتي. ترى يعدك خوي حازة الشدة، ومن ولا بنهي الموضوع سكات. لاني بمنكر معاريف قبل مدة، نكر المعارف ما هو من حركات. ترى يعدك خوي حزة الشدة، ومن ولا بنهي الموضوع سكات. لاني بمنكر معارف قبل مدة، نكر المعارف ما هو من حركات. واللي يعذرب خويه لعن ابو خده، جعلك موفق وبلغكم تحيات. ما دام جدر الغلا جاه الهوى هده، الله يعوض علي في بلكاتي. واللي يعذرب خويه.